اهو ڪم ڪجي جو لعل به لڀي ۽ پريت به رهجي اچي. دوستو هڪڙي شهر ۾ بادشاهه جي پٽ، وزير جي پٽ، قاضيء جي پٽ ۽ ڪوٽوال جي پٽ جي پاڻ ۾ پريت هوندي هئي ۽ چئني کي عام طرح چار يار ڪري سڏيندا هئا. هڪ دفعي چارئي يار سفر ۾ نڪتا. کين رستي تي هڪ گهاٽي جهنگ ۾ رات پئجي وئي. پاڻ ۾ ٺهراء ڪيائون ته هڪڙو هڪڙو ڄڻو واري تي پهرو ڏي. پهريون پهر بادشاهه جو پٽ پهرو ڏيڻ لڳو ۽ ٻيا سمهي پيا. اڃا گهڙي کن مس گذري ته سندس نگاهه هڪڙي نانگ تي وڃي بيٺي، جيڪو چانڊروڪيء رات ۾ پنهنجي مڻ ڪڍي ان سان راند ڪري رهيو هو. بادشاهه زادي کي مڻ جي خاصيت جي خبر هئي، سو ڇا ڪيائين جو مٽيء جو ٻڪ ڀري کڻي نانگ جي اکين ڏي اڇلايائين، جنهن ڪري هو انڌو ٿي پيو ۽ شهزادي اها مڻ کڻي کيسي ۾ وڌي. ٻئي پهر تي وري وزير جو پٽ پهري تي اٿيو ۽ چونڪي ڏيڻ لڳو. ٿوري وقت کان پوء هن جي به نانگ تي نظر پيئي ۽ ان جي مڻ هٿ ڪري پنهنجو وقت گذاري پاڻ سمهي پيو ۽ قاضيء جو پٽ پهري لاء اٿيو. ٽئين پهر ۾ قاضيء جي پٽ به پهرو ڏيئي اهڙيء طرح هڪڙي مڻ هٿ ڪئي ۽ ان کان پوء ڪوٽوال جو پٽ پهري لاء اٿيو. انهيء به هڪڙي مڻ ٻين دوستن وانگر هٿ ڪئي. هر هڪ دوست کي جيڪا مڻ هٿ آئي هئي، سا درحقيقت لعل هئي. ڪوٽوال جو پٽ، جنهن ٻين دوستن جيترو مال نه ڏٺو هو نه وائٺو هو، تنهن دل ۾ خيال ڪيو ته ڏسان ته هنن وٽ به ڪا مون جهڙي قيمتي شيء آهي يا نه. تنهنڪري ٽنهي سمهيل دوستن جي سامان ۽ کيسن جي تلاشي وٺي، هر هڪ جي کيسي مان لعل ڪڍي، پنهنجي لعل سان گڏ سٿڻ جي ابداڻي ۾ لڪائي ڇڏيائين. شهزادي، وزيرزادي ۽ قاضيء جي پٽ پنهنجي پنهنجي لعل جي چوريء جو احوال هڪ ٻئي کان به لڪائي ڇڏيو، مگر افسوس ٽنهي کي هو. انهيء جهنگ مان لنگهڻ کان پوء وڏو شهر نظر آين، جنهن جو بادشاهه نهايت انصاف پسند هو. هي سڀ بادشاهه جي ڪچهريء ۾ آيا ۽ بادشاهه وٽ انهن لفظن ۾ فرياد ڪيائون ته لعل به لڀي، پريت به رهجي اچي. بادشاهه اها ڳالهه ٻڌي ويچار هيٺ اچي ويو. گهڻو ئي خيال ڪيائين، مگر ڪجهه به سمجهه ۾ نه آيس. درٻار مان آئي محلات ۾ ويو، نه ڪنهن سان ڳالهايائين، نه ٻولهايائين. وڃي پلنگ تي پاسيرو ٿي پئجي رهيو. شهزادي، جا سندس وڏور نياڻي هئي، تنهن سندس اهو حال ڏسي سمجهي ورتو ته بابا اڄ ڪنهن وڏي مونجهه ۾ آهي. اهو خيال ڪري پيء وٽ آئي ۽ چيائينس ته بابا سائين، ٻيو ته خير آهي، اڄ ايتري قدر ڪهڙي ڳالهه جو ويچار آهي؟ بادشاهه کيس ٻڌايو ته اڄ مون وٽ فيصلو آهي ته لعل به لڀي، پريت به رهجي اچي. انهيء مونجهه منجهائي وڌو آهي. شهزاديء چيس ته اهو فيصلو سولو آهي، منهنجي حوالي ڪريو ته آئون پاڻهئي فيصلو ڪنديس. ٻئي ڏينهن تي بادشاهه چارئي ماڻهو يعني شهزادو، وزيرزادو، قاضيء جو پٽ ۽ ڪوٽوال جو پٽ شهزاديء ڏي موڪلي ڇڏيا. شهزاديء چين ته آئون اوهان جو فيصلو ڪنديس، مگر شرط اهو آهي ته اوهين اٺ ڏينهن مون وٽ ماني کائو. يعني اوهان مان روزانو هڪڙو مون وٽ اچي پنهنجي ماني کائيندو، پوء پنهنجي ٽن دوستن جي ماني کڻي پيو ويندو. هنن قبول ڪيو. پهرئين ڏينهن شهزادو ماني کائڻ ويو. شهزاديء کيس ماني نه کارائي، مگر جنهن کٽ تي هو ماني کائي رهيو هو، تنهن تي هڪڙو لعل به رکيائين، مگر شهزادي ان ڏي نهاريو به ڪونه، ڇاڪاڻ ته هن انهيء کان به وڌيڪ قيمتي لعل پنهنجي گهر ۾ ڏسي ڇڏيا هيا. هو پاڻ ماني کائي ٽنهي دوستن جي ماني کڻي هليو ويو. اهڙيء طرح ٻئي ڏينهن وزيرزادو ويو. شهزاديء ان جي کٽ تي به ٻه لعل رکيا، مگر وزيرزادي اک کڻي انهن ڏانهن نهاريو به ڪونه. ٽئين ڏينهن وري قاضيء جي پٽ جو وارو آيو، جنهن جي اڳيان شهزاديء ٽي لعل رکيا، مگر هن انهن ڏي ڪو به توجهه ڪونه ڪيو. چوٿين ڏينهن ڪوٽوال جي پٽ جو وارو آيو. شهزاديء ان جي اڳيان به لعل رکيا. ڪوٽوال جو پٽ، جنهن ڪڏهن به اهڙو اڇو ۽ اعليٰ شراب نه پيتو هو، سو اتي پيئڻ سان مدهوش ٿي ويو ۽ لڳو بڪ شڪ ڪرڻ. شهزاديء کي چوڻ لڳو ته شهزادي صاحبه، تو وٽ رڳا ٽي لعل آهن، مگر مون جهڙي غريب وٽ انهن کان به گهڻو بهتر ۽ وڌيڪ قيمتي چار لعل آهن. ائين چئي انهيء مدهوشيء جي حالت ۾ اهي پنهنجي سٿڻ جي ابداڻي مان ڪڍي شهزاديء جي آڏو رکيائين. شهزاديء اهي چارئي لعل پاڻ وٽ رکي ڇڏيا ۽ دل ۾ ڏاڍي خوش ٿي جو چور لڌائين. پنجين ڏينهن واري تي وري بادشاهزادو آيو. ان کي ماني کارائي، خوش ڪري، انهن چئن لعلن مان هڪڙو لعل ڏئي چيائينس ته کڻ پنهنجو لعل ۽ سڃاڻ ته اهو اٿئي يا ڪو ٻيو؟ هن جواب ڏنو ته هائو، اهو منهنجو لعل آهي. اهڙيء طرح واري وٽيء سان سڀني کي پنهنجو پنهنجو لعل ملي ويو ۽ ڪنهن کي به خبر ڪانه پئي ته اهي ڪنهن وٽان نڪتا. اهڙيء طرح لعل به لڌائون ۽ پريت به رهجي آين. مطلب ته جيڪڏهن ڪو معاملو درپيش اچي ته ان کي اهڙي نموني نبيرجي جو معاملو به ٺهي وڃي ۽ محبت به نه وڃي. دوستو اميد آهي ته هيء وڊيو به توهان کي ضرور وڻي هوندي ۽ پنهنجي دوستن سان هن وڊيو کي شيئر به ڪندؤ. ايندڙ وڊيو تائين اوهان جو پنهنجو ميزبان قادر بخش ڪلهوڙو اوهان کان موڪل ٿو وٺي. الله واهي.